یاسین بٹ مشہور شاعر کے گلوکار نظام الدین ناشاد ہے گرمینم ہنتھوش کلامن ان ایمی چھرلو مات پیشی چبان ریکارڈنگ کے موسیقی آر جے سمیر منتظر ساؤنڈ ویو سٹوڈیو گین شکاتش جم محبت آئے جم میں کوئن گو بے وفان تیرے اس مرتن یٹے کو ایک نکر بھی دوسا تے غج سجدان تیرے اس مرتن یٹے کو ایک نکر بھی دوسا تے غج سجدان تیرے محبت کو جادوانو خنے خوشانہ تمم جگو بانو خنے محبت کو جادوانو خنے مدو کے انا گلی کو مہر وفا او حکیم باجا کو اپانو خنے مدو کے انا گلی کو مہر وفا شکاتش جم محبت آئے جم میں کوئن گو بے وفان تیرے اسے مختن یٹے کوئی ایک نکر مین دو ساتے غج سجدان تیرے اسے مختن یٹے کوئی ایک نکر مین دو ساتے غج سجدان تیرے
شهلی استی الان کاغذی آرن چی مدا کن از او کی گوشی هلی استی الان کاغذی آرن چی مدا ملتان آبونو تیهی گر میل غزل جاس کی گو آتان دنی ملتان آبونو تیهی گر میل غزل جاس کی گو آتان دنی شیطان